بلوچستان ءِ بازیں ضلعاں ڈپٹی کمشنرانی نیمگ ءَ چہ سیکورٹی ایڈوائزری شنگ کنگ بوتگ۔ آئی ءِ تہا گوشگ بوتگ کہ زالبول وت کش ارشکار مچی ءُ رہشوناں نشانہ جوڑ کت کناں۔ کچھی، کوہلو، خضدار ءُ مستونگ ءِ ڈپٹی کمشنر ءِ انتخابی امیدواراں ایڈوائزری شنگ کنگ بیتگ ءُ گوشگ بوتگ کہ غیر ضروری نقل و حرکت ءَ چہ پہریز کنگ بہ بیت۔ ژوب ءَ چیریں ہال ءِ سرا آپریشن بوتگ۔ دو نیمگی تیر گواری ءَ ہپت شکی مردم جنگ بیتگ۔ I S P R ءِ ردا پاک افغان سیمسر ءِ نزیک ءَ ژوب ءَ سمبازہ سیکٹر ءَ فورسز ءُ شکی مردمانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ سیکورٹی فورسز ءَ گوں تیرگواری ءَ ہپت مردم جتگ۔ جنگ بوتگیں مردماں چہ سلاہ ءُ تراکناکیں مواد ہم دزگرگ بیتگ۔ دمگ ءَ استیں آدگہ شکی مردمانی واستہ کلیئرنس آپریشن برجاہ انت۔ اوستہ محمد ءَ پاک فوج ءِ حق ءَ میئر میر ظفر علی خان جمالی ءُ ڈپٹی میئر حاجی خان ءِ سروکی ءَ ریلی کشگ بوتگ۔ ہزاراں مردماں اے روانک ءَ بہر زرتگ۔ اے موہ ءَ گشتانک دیان ءَ مقررین ءَ گوشتگ کہ پاک فوج ءِ عظیم قربانی ہست انت۔ آ ہر سھب ءَ شپ ءَ گوں سکون ءَ وپت کن انت۔ آہاں گوشتگ کہ بلوچستان ءِ مردم پاک فوج ءِ ہم کوپگ انت۔ بلوچستان ءِ شہر مستونگ ءَ گوستگیں شپ ءَ پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار نور احمد بنگلزئی ءِ انتخابی دفتر ءِ سرا دستی بمب ارش، دستی بمب ءِ توار دور دور داں اشکنگ بیتگ۔ اے ارش ءِ آسر ءَ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیتکگ۔ گوستگیں شپ ءَ خاران شہر ءَ ہم پیپلز پارٹی ءِ امیدوار برائے صوبائی اسمبلی نوردین نوشیروانی ءِ جہمندی ماڑی ءِ نزیک ءَ ترندیں تراکے بوتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ فیض آباد نندانک دوبر چاری کیس ءَ بنجاہ ءِ ہواریں درخواست منظور کتگ۔ چیف جسٹس قاضی فائز عیسی ءِ سروکی ءَ سئے باسکی بنچ ءَ کیس گوش داشتگ۔ مزنیں آمدگس ءَ فیض آباد نندانک دوبر چاری کیس گوشدارگ یک ماہے ءِ واستہ معطل داشتگ۔ کوئٹہ ءَ اسپنی روڈ کلی ترکہ ءِ نزیک ءَ کرنٹ لگگ ءَ چہ یک مردمے بیران، ایمبولینس ءِ وسیلہ ءَ کوئٹہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بیران بوتگیں مرد ءِ پجار اسد اللہ ولد عبدالحق ءِ نام ءَ چہ بیتگ۔ 30 سالیگیں اسد اللہ بی این پی پارٹی ءِ بیرک جنگ ءَ دزگٹ بیتگ کہ اناگت ءَ کرنٹ لگگ ءُ بیران بوتگ۔ نیشنل پارٹی ءِ چیردستی ءَ پنجگور ءَ بے ایمنی، میگا کرپشن ءُ انٹرنیٹ ءِ بندش ءِ ہلاپ موٹر سائیکل روانکے کشتگ۔ اے روانک ءَ ہزاراں مردماں بہر زرتگ۔ موٹر سائیکل ریلی ءِ سروکی نیشنل پارٹی ءِ رہشون میر رحمت صالح بلوچ ءَ کتگ۔ پاکستان ءِ وانگ ءُ زانگ ءِ بابت ءَ شنگ بوتگیں محکمہ تعلیم ءِ یک رپورٹ ءَ انکشاف کنگ بوتگ کہ 2021 ءُ 2022 ءِ نیام ءَ اسکولاں چہ ڈناں زھگانی کچ تشویشناک حد داں سر بیتگ۔ حساب ءُ داد ءِ ردا 2 کروڑ 62 لکھ زھگ اسکول ءَ چہ ڈن ءَ، بلوچستان ءَ 31 لکھ 30 ہزار زھگ وانگ ءُ زانگ ءَ چہ زبہر اَنت۔ سندھ ءَ 76 لکھ 30 ہزار زھگ اسکول ءَ نہ روگ ءَ اَنت۔ خیبر پختونخوا ءَ 36 لکھ 30 ہزار، جبکہ پنجاب ءَ درست ءَ چہ گیش 1 کروڑ 17 لکھ اسکول ءَ وانگ در نہ بر اَنت۔ زانگ بہ بیت بلوچستان ءَ تعلیمی ایمرجنسی نافذ بوگ ءَ پد ہم مزنیں کچ ءَ زھگ اسکول ءَ چہ ڈن اَنت ءُ آہاں آسراتی نہ رسگ ءِ برابر اِنت۔ کوئٹہ ءَ ایل پی جی ءِ گیس ءِ نہاد وت سرا گیشی کنگ بیتگ۔ سرکاری نہادانی نظر انداز کنان ءَ دکانداراں وتی دل ءِ تب ءَ 35 ءَ بگر داں 55 کلدار ءِ گیشی کتگ۔ یک نیمگ ءَ گیس نیست، دومی نیمگ ءَ ایل پی جی ءِ نہاد ءَ مزنیں کچ ءَ گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ پنجگور ءِ تحصیل پروم روڈ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال آہگ ءَ اِنت۔ پروم ءِ جہمند مردماں گوشتگ کہ 80 کلومیٹر ءِ سفر ءَ ما 3 کلاک ءَ سرجم کنیں۔ اگاں نادراہی گون بی گڑا جنجال دو سری باں۔ اے کشت ءُ کشاری دمگ ءَ ہچ وڑیں انفراسٹرکچر ءِ سرا کار نہ بیتگ۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ دگانی نوکاری کنگ بہ بیت دانکہ سفر ءَ آسانی بہ بیت۔ کلات ءَ پیماز ءُ آلو ءِ نہاد ءَ بے کساس گیشی بوتگ۔ اناگت ءَ اے گیشی ءَ مہلوک جنجالانی آماچ کتگ۔ تفصیلات ءِ ردا فی کلو 50 کلدار گیش بوہان ءَ 250 کلدار ءُ پیماز 120 کلدار ءَ چہ گیش بوہان ءَ 300 کلدار داں سر بوتگ۔ کلات ءِ مہلوک ءِ گوشگ اِنت کہ پرائس کنٹرول کمیٹی ءِ نیمگ ءَ چہ ہچ چیک اینڈ بیلنس نیست۔ ہمک مردم وتی دل ءِ تب ءِ ردا نہاد ءَ بندی ءُ مہلوک ءَ دو دستاں گوں لٹ ءُ پل کاں۔ الیکشن کمیشن ءَ پولنگ عملہ ءِ تربیت ءِ نیام ءَ غیر حاضری ءِ بابت ءَ نوٹس زرتگ۔ الیکشن کمیشن ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ غیر حاضر عملہ ءُ اسٹاف ءِ ہلاپ ترندیں بے ضابطگی ءِ کاروائی کنگ ءِ فیصلہ کتگ۔ چیف الیکشن کمشنر ءَ درائیں چیف سیکرٹریز ءُ صوبائی الیکشن کمشنرز ءَ کڈنی شنگ کتگ۔ پولنگ اسٹاف ءِ تربیت ءِ نیام ءَ حاضری یقینی جوڑ کنگ بہ بیت، جبکہ غیر حاضر ملازماں زوت معطل کنگ ءُ ضابطہ ءِ ہلاف ورزی ءِ کاروائی کنگ بیت۔ ایران ءَ بلوچ لبریشن فرنٹ ءِ بنجلانی سرا پاکستانی اسٹرائیک ءِ آسرا ہلاک بوتگیں ناشرکارانی بنداتی تفصیل شنگ کنگ بیتگ۔ ہلاک ناشرکارانی تہا دوستا عرف چیئرمین، ساحل عرف شفق، محمد وزیر عرف وازو، سرور ولد اصغر ءُ بجر عرف سوغات ہوار اَنت۔ بنشون ءِ ردا اے ناشرکاراں معصوم شہریانی کوش، منشیات فروشی ءُ سیکیورٹی اہلکارانی سرا ارش ءَ ہوار بیتگ اَنت۔ اسٹرائیک ءِ آسرا ہلاک ناشرکار دوستا عرف چیئرمین ضلع پنجگور ءِ جہمندی بیتگ۔ آئی ءَ 2013 ءَ بی ایل ایف جوائن کتگ، جبکہ اے بی ایل ایف ءِ کمانڈر فضل شیر عرف طاہر گروپ ءِ باسک بیتگ۔ اداروکی شنگکاری ءِ بنجاہی وزیر مرتضی سولنگی ءِ گوشگ اِنت اے وہدا 10، 11 اہمیں وزارتانی سرا وزیر نیست، ہما کہ محکمہ ءَ وزیر نہ بیت، آ محکمہ مزن وزیر ءِ گورا بیت۔ گچین کاری پنچ شنبے ءَ 8 فروری 2024 ءَ باں۔ پاکستان ءِ مہلوک وتی ووٹ ءِ حق ءَ کارمرز بکاں۔ الیکشن کمیشن ءِ کمک کنگ اداروکی سرکار ءِ ذمہ واری۔ آئین ءِ درچ ءَ پاکستان ءَ گچینی جہگیر چلائینگ ءَ اِنت۔ بنکی جیڑھانی سرا بحث بوگ لوٹی۔ مرتضی سولنگی ءِ گوشگ اِنت کہ مروچی ما آبادی ءِ گیشی وڑ ءَ جیڑھانی دیمپان ایں، مارا وتی گیش بوانی آبادی ءِ سرا گرودار کنگ لوٹی۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ پروش دیگ ءِ واستہ پی ٹی I ءِ کارکناں دعوت داتگ کہ آ پی پی ءِ ہم کوپگ بہ باں۔ چیئرمین پی پی بلاول بھٹو زرداری ءَ نواز شریف ءِ گڑھ لاہور ءَ پاور شو کتگ ءُ اے جلسہ ءَ آصف بھٹو ہم ساڑی بیتگ۔ جلسہ ءَ گشتانک دیان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سیاسی مخالفین مات ءُ گواراں جیلاں مان کتگ، نون لیگ پی ٹی I ءِ کارکناں چہ بیر گرگ ءَ اِنت۔ سہر ءِ نہاد ءَ میان استمانی ءُ دمگی سطح ءَ کمی اتکگ۔ مارکیٹ رپورٹس ءِ ردا میان استمانی بلین مارکیٹ ءَ فی اونس سہر ءِ نہاداں 8 ڈالر ءِ کمی ءَ چہ 2042 ڈالر برزی ءَ آہگ ءِ سبب ءَ دمگی بازار ءَ ہم سہر ءِ نہاد ءَ کمی اتکگ۔ 24 کراٹ سہر ءَ 600 کلدار ءِ کمی اتکگ ءُ 214,700 کلدار ءُ فی 10 گرام سہر ءِ نہاد ءَ 514 کلدار ءِ کمی ءَ چہ 184,071 کلدار داں سر بیتگ۔ ایرانی فوج ءِ اہلکار ءِ ہمراہانی سرا تیرگواری، تیرگواری ءِ آسرا پنچ فوجی بیران۔ درملکی ہال رسانکدر ءِ ردا تیرگواری ویل ءَ ایران ءِ صوبہ کرمان ءِ فوجی اڈہ ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد اہلکار جستگ۔ آئی ءِ شوہاز برجاہ اِنت۔ خبر رساں ادارہانی ردا تیرگواری ءِ وہد ءَ اہلکار وتی بیرکس ءَ آرام کنگ ءَ بوتگ اَنت۔ نیشنل پارٹی ءِ مرکزی بیان ءِ ردا نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ پارلیمانی بورڈ مذاکراتی کمیٹی ءِ صلاح مشورہ ءَ چہ این اے 263 کوئٹہ ءَ چہ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ چیئرمین محمود خان اچکزئی ءِ غیر مشروط پلہ مرزی کنگ ءِ جار جتگ ءُ پارٹی امیدوار نیاز بلوچ محمد خان اچکزئی ءِ حق ءَ دستبردار کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما صوبہ ءُ ملک ءِ دیمروی ءِ ہاتر ءَ یکجاہ کار کنگ ءِ واہشمند آں۔ طورخم بارڈر ءَ بیپاری چست ءُ ایراں نومی روچے کہ بند اَنت، ایشی ءِ سبب ءَ بارڈر ءِ دوئیں نیمگ ءَ ہزاراں گاڑی ءَ چکاریں نیبگ ءُ سبزی ہراب بوگ ءَ اَنت۔ اے گاڑی بارڈر ءِ پچ بوگ ءِ ودار کنگ ءَ اَنت۔ ویزا پاسپورٹ ءَ چہ ملک ءِ بارڈر کراس کنگ ءِ شرط ءِ سبب ءَ کارگو ٹرک ڈرائیوراں دارگ بوتگ، ایشی آسر ءَ دوئیں نیمگ ءَ مزنیں لائنے لگتگ۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گچین کاری ءَ چہ سرجم ءَ بائیکاٹ ءِ جار جتگ۔ فواد چوہدری ءِ نیمگ ءَ چہ الیکشن کمیشن ءَ نمدی نبشتہ کتگ کہ اگاں گچین کاری ءَ گچین مہ بیں گڑا اے چونیں الیکشن ءَ؟ اے بے معنی الیکشن ءَ۔ آئی ءَ گوشتگ کہ دزگیر کنگ بوتگ کہ دانکہ ما الیکشنز ءَ چہ دست بردار بہ باں، مئے کارکن ترس ءُ بیم ءِ آماچ کنگ بوتگاں۔ فواد چوہدری ءَ گوشتگ کہ آ بے سبب ءَ منی کاغذات نامزدگی رد کنگ بیتگاں۔ آئی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن وتی فرض پیلو کنگ ءَ سرجم بے سوبیں۔ زانگ بہ بیت فواد چوہدری قومی اسمبلی حلقہ این اے 60 ءُ این اے 61 جہلم ءَ چہ وتی کاغذات نامزدگی جم کتگاں۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءِ گوشگ اِنت کہ پنجاب پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ مردم نون لیگ ءَ ہوار بوگ ءِ خواہش منداں۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ طلال چوہدری ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ مردم تنیگت ءَ بارگیننگ کنگ ءَ اَنت، جبکہ پنجاب ءِ رزلٹ کام ءُ کارکردگی ءِ پژدر۔ مسلم لیگ نون ءِ راہشون ءِ گوشگ اِنت کہ ما وتی پسو رزلٹ ءِ وسیلہ ءَ چہ دئیں۔ قومی مفاد ءِ معاملہ ءِ سرا ما درست سیاسی جماعتاں گوں ہوار بوگ لوٹیں، بلے بیستیں سیاسی جماعتانی سرکار۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءِ گوشگ اِنت کہ بلاول بھٹو زرداری گوست ءِ سیاست نہ بلکہ باندات ءِ سیاست کنگ ءَ اِنت۔ بلاول بھٹو زرداری ءِ جلسہ ءَ ملک ءَ گوں نفرت، بہر ءُ بانگ دیگ ءِ سیاست ءِ ہلاسی کنگ ءِ واستہ ٹروتھ اینڈ ریکنسیلیشن ءِ دعوت داتگ۔ شیری رحمان ءِ گوشگ اِنت کہ دو ہفتگ ءَ پد بیوکیں گچین کاری ءَ مہلوک ءِ باندات ءِ فیصلہ کنگی اِنت۔ کراچی ءِ جتائیں دمگاں مروچی سہب ءَ شنز بوگ ءَ پد سارتیں گوات کشگ ءَ اِنت۔ ناظم آباد، نارتھ ناظم آباد، گلستان جوہر، لیاقت آباد، اسکیم 10 کیس ءُ گلشن معمار ءَ ہم ہور بوتگ۔ دومی نیمگ ءَ گلگت بلتستان ءُ آزاد کشمیر ءَ ہوار ملک ءِ برزی دمگاں ہشک سالی یکشل ءَ برجاہ اِنت۔